السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ سویرے سویرے دا پہر ہے، بڑا خوبصورت تے پیارا پہر ہے، کیونکہ رات رم جھم تھیندی رہ ڳئی ہے، پیاری پیاری بارش تھیندی رہ ڳئی ہے۔ تے سویرے دا موسم بڑا خوبصورت ہا، تے میں کہ کیوں نہ ناظرین دے کٹھے شیئر کیتا ونڄے۔ اڄ دا ٻہوں پیارا موسم ہے، ہر چیز صاف تھی ڳئی ہے، کیونکہ مٹی ہئی، کافی عرصے توں بارش نہ تھی ہئی۔ اتنی خوبصورتی آ ڳئی ہے درختیں تے کہ دل کریندے کہ درخت کھجے کھڑا، اتنی پیاری ہریالی آ ڳئی ہے۔ تے میں کہ اے چیز ناظرین دے کٹھے شیئر کروں، سوہݨے بھراویں، مٹھے بھراویں دے کٹھے شیئر کروں، کیونکہ ساݙے بھرا ساکوں ٻہوں پیارا منگدن۔ اے اساں تہہ دل توں بھراویں دا شکریہ ادا کریندوں کہ اساں ناچیز کوں اتنے لوگ چاہندن۔ بہت بہت مہربانی تساں بھراویں دی جیڑھے میکوں چاہندو۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے۔ سوہݨے بھراؤ تساں ساݙے۔ تے آؤ ہݨ ویڈیو کریندے سے شروع۔ اڄ تہاکوں اساں ݙکھیندے سے بارش دا ماحول ہے، خوبصورت پہر ہے، زبردست جی ہوا چلی ہوئی ہے، خوبصورت مٹھی مٹھی ہوا چلی ہوئی ہے۔ تے اے اڄ سارا کجھ ہیں ویڈیو دے وچ تہاکوں ݙکھیندے سے۔ آؤ ناظرین ݙیہدے سے۔ اے ݙیکھو ناظرین، بڑی خوبصورتی، ہریالی، چدھاروں اتنی خوبصورتی آ ڳئی ہے جو بس درختیں دے اُتے اے ݙیکھ سڳدو ناظرین، بڑی پیاری پیاری مٹھی مٹھی ہوا چلدی پئی ہے۔ اے ݙیکھو ناظرین، بڑے سوہݨے درخت لڳدے پئن، سوہݨا باغ لڳدے پئن، سوہݨی ہر چیز خوبصورت لڳدی پئی ہے۔ اے ݙیکھو بارش تھی ہے، کیونکہ مٹی کافی ہئی، کافی عرصے توں بارش کائنا تھی ہئی، تاں بارش نال موسم ہے جیڑھا خوبصورت بݨ ڳئے، پیارا بݨ ڳئے۔ تے تلے مٹی وی ٻہہ ڳئی ہے، درختیں دے اُتے جیڑھی مٹی ہئی او وی تلے ڈھہہ ڳئی ہے، تاں درخت وی خوبصورت تھی ڳئن۔ اے دور دراز توں تہاکوں باغ نظردے پئن، تاں بڑے خوبصورت نظردے پئن۔ اے سولنگ ہے، گندم ہے، تاں ہر چیز ہی بڑی خوبصورت ہے، ہر چیز بڑی پیاری لڳدی پئی ہے۔ ککر کھڑن تاں ککر خوبصورت لڳدے پئن۔ تاں ایسی کوئی چیز کائنی جیڑھی خوبصورت نہ پئی لڳدی ہووے ہیں ٹائم۔